مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، انچو کہ ما شما گندگ کہ مروچی باندا دنیا ءِ تہا ما ہر جاگہ کہ نشتگاں، ہر ملکے ءِ تہا نشتگاں، گڑا اسرائیل اور فلسطین ءِ جنگ ءَ وڑے نہ وڑے ءَ متاثراں۔ یعنی جذباتی حوالے ءَ، مذہبی حوالے ءَ، یا کہ ریاستی حوالے ءَ، یک وڑے نہ وڑے ءَ اواراں گوں یا کہ متاثراں۔ اسرائیل ءِ وڑیں یک کسانیں ملکے کہ آئی وجود ءَ انچو دیر نہ ایں، گڑا آئی دنیا ءِ سرا حکمرانی کنگ ءِ ہما راز چی آں؟ اسرائیل اور فلسطین ءِ جنگ کہ مروچی تک چلگا ایں، امریکہ وڑیں ریاستے یا کہ دنیا ءِ تہا بلا بلائیں سپر پاور ہوں ایشی تہا دست مان کنگا ایں گوں، یا کہ دراہیں مسلم کنٹری کہ دراہیں مسلمان ملک یک نیمگا اوشتاتگ ءُ اے جنگ ءِ تہا وتی کنٹریبیوشن ءَ دئیگا آں۔ اے جنگ ءِ بنیاد چہ کجا شروع بو؟ اے جنگ ءِ جند ءِ ہما ایشی سبب چی اتاں کہ مروچی اسرائیل اور فلسطین ءِ جیڑہ کہ اے حد تک آہتہ سر بوتہ اور حل نہ بوتہ؟ گڑا اے درستیں چیزانی زانگ ءِ ہاترا مروچیگیں مئے ویڈیو چارگ المی ایں۔ مڑاہداراں، مروچیگیں مئے کسہ ءِ بندات سک ءَ چہ کوہن، بزاں ہزاراں سال پیش ءَ چہ بندات بیت ایں۔ انچوش کہ شما اشکتہ کہ ہٹلر ءَ یہودیانی سرا چنچو ظلم کرتگ ات ءُ آنی چنچو جینوسائیڈ کرتگ ات، بلے آیا شما زانے کہ یہودیانی سرا سک باز دیر ایں، بزاں بندات ءَ ہزاراں سال ساری ظلم ءُ زوراوری بوتگ؟ اے جنگ ءُ جدلانی، اے ضد ءُ کینگانی کسہ ءِ بنیاد چہ سک دور پیداک ایں۔ انچو گوشاں کہ حضرت عیسیٰ ءِ پیدائش یک یہودی خاندانے ءِ تہ بوتہ اور بازیں عیسائیاں ترس ات کہ ہمے یہودی خاندان بزاں حضرت عیسیٰ ءَ را صلیب ءَ یا کہ پاہو ءَ درنجگ بیتیں۔ اے لہتے انچیں ستک اتاں کہ صداں سالاں تک عیسائی یہودیانی درمیان ءَ ہست اتاں۔ وہدے کہ صلیب دئیگ بو، بزاں پاہو دئیگ بو، گڑا مزنیں کساسے ءَ تک یہودی پدا کشگ بوتاں۔ آ زمانگ ءَ یہودیانی ہلاپ ءَ بازیں پروپیگنڈا کنگ بوتگ ءُ انچو گوشتگ اتش کہ یہودی عیسائیانی کسانیں چکاناں، زہگاناں برنت ءُ آیانی ہوناں چوساں یا کہ آیانی پپ ءُ جگراناں پہ جادوئی رنگ ءَ کارمرز کننت۔ ہمے وڑیں بازیں چیزانی گوشگ ءَ بازیں گپانی سرا یہودیانی خلاف ءَ یک بلاہیں نفرتے ایر بو اور اے نفرت اگاں ما بچاراں گوستگیں ہزاراں سال ساری انچو نفرت کہ یہودیانی سرا کنگ بوتہ، دنیا ءِ یک قومے ءِ سرا، یک نسلے ءِ سرا کنگ نہ بوتہ۔ 18می کرن ءَ ہمے نفرت کہ یہودیانی ہلاپ ءَ ہستہ، اے تہنا مذہبی نہ ءَ، بلکہ یہودیاناں دگہ قومے اور دگہ پیمیں نسلے ہم سرپد بوگا اتاں۔ ہمے وڑیں نفرتانی آماچی ءِ سبب ءَ دنیا ءِ جتا جتائیں ملکانی تہ ءَ نشتگیں یہودیانی تہ ءَ یک احساسے، یک مارشتے پاد آت کہ دنیا ءِ تہ ءَ یک ملکے مارا وتی نہ کن، مئے سرا ظلم ءُ زیادتی ہر جاہ بوگا ایں اور اے ظلم ءُ زیادتی ہلاس نہ بوگا آں، تاکہ مارا وتی یک ملکے مہ بی، تاکہ دنیا ءِ تہ ءَ مئے جتائیں پجارے مہ بی، ما یا کہ ما یہودی یک وتی جند ءِ ملکے ءِ واہند مہ باں، پہ ما اے زندگی دنیا ءِ تہ ءَ زندگی کنگ بزاں سروائیو کنگ بہ حیثیت قوم مشکل ایں۔ یک آسٹرو ہنگورین جرنلسٹے تھیوڈور ہرزل، ایشی 1896 ءَ یک پمفلٹے ءِ تہا، یک پمفلٹے، یک نوکیں سیاسی موومنٹے بندات کو، زائنسزم۔ ایشی گوشگ ات کہ یہودیاں وتی یک جتائیں ملکے رسگ لوٹی۔ آ زمانگ ءَ اے آئیڈیا نوک نہ ءَ، پرچہ کہ 1870 ءَ بازیں گروپ جوڑ بوتگ اتاں کہ آیاں وتارا لورز آف زائنس گوشتگ ءَ اور ہمے آئیڈیا ءَ را پروپیگیٹ کنگ ءُ دیما برگ ءَ اتاں۔ ہمے چیزانی سبب ءَ اولی مزنیں مائیگریشن 1881 ءَ بو کہ مزنیں کساسے ءَ یہودی فلسطین ءِ سرڈگار ءَ شت ءُ سر بوتاں۔ یہودی فلسطین ءَ شتاں، اودا پرمیننٹ جاگہ کنگ ءُ نندگ ءَ لگتاں۔ فلسطین ءِ ایریا ایشاں اے ہاترا سلیکٹ کو یا کہ چوز کو، پرچہ کہ یروشلم ایشانی ہاترا یک مقدسیں جاگہے ءَ۔ ہمے زمانگ ءَ کہ مزنیں کساس ءَ مائیگریشن بوت ءُ فلسطین ءَ شتاں، گڑا اے ہما وہد انت کہ اودا نہ اسرائیل ہست ات، نہ غزہ ہست ات، نہ کہ ویسٹ بینک ءِ وڑیں چیز ہست ات۔ اے دراہیں علاقہ فلسطین ات کہ اودا اوٹمان ایمپائر ءِ دست ءِ چیرا ءَ۔ اوٹمان ایمپائر ءِ دست ءِ چیرا مسلمان، عیسائی، یہودی گوں امن ءُ ایمنی ءَ یکے دومی ءَ یکجاہ نشتگ اتاں۔ اے امن ءُ ایمنی ءِ جنگ ءُ جدل نہ بوگ ءِ یک سببے اے بوت کرت کن کہ اودا آبادی کم ءَ اور ایریا جاگہ سک باز مزن ءَ۔ بیا نوں کسہ ءَ فاسٹ فارورڈ کنیں، دیما بریں تاکہ 1915 ءَ کہ ہمے زمانگ ءَ اولی جنگ جہانی بوگ ءَ برطانیہ، فرانس اور عرب انقلابی اوٹمان ایمپائر ءِ خلاف ءَ جنگ کنگ ءَ اتاں۔ ہمے جنگ ءِ دوران ءَ برطانیہ ادا ہم باز چالاکی کن گوں عرب انقلابیاں۔ اے عرباناں گوشیت کہ ما شما مارا کمک بکنے کہ اوٹمان امپائر ءِ خلاف ءَ ما جنگ کناں، گڑا ما شمارا فلسطین ءِ ایریا ءَ دیاں۔ عربانی جنگ ءِ سبب ایش ات کہ آ یونائیٹڈ عرب ریاست ءِ جوڑ کنگ ءِ جہد ءَ اتاں۔ آیانی لوٹ ات کہ سیریا ءَ بگر تانکہ یمن ءَ دراہ عرب ریاستے جوڑ بہ بیتیں۔ شرپمنداں، پہ دومی نیمگ ءَ برٹش ہمے وعدہ ءَ گوں یہودیاں بھی کنتیں گوں کہ شما مارا کمک بکنے کہ ما شمارا فلسطین ءَ دیاں، بلے حقیقتاً پردہ ءِ پشت ءَ آ گوں فرانس ءَ روت ءُ چیروکائی یک ایگریمنٹے، یک ڈیلے کنتیں کہ انچوش کہ اوٹومان امپائر شکست وارتیں، مڈل ایسٹ ءِ ایریا برطانیہ ءُ فرانس وت ما وتا بہر کناں۔ برطانیہ فلسطین ءِ ایریا ءَ وتی کنٹرول ءَ زوری، 1918 ءَ بگر تاکہ 1948 ءَ فلسطین ءِ سرڈگار برطانیہ ءِ کنٹرول ءَ بوتہ۔ ہمے زمانگاں پدا اودا جرمنی ءَ ہٹلر ءَ را سیاسی طاقتے رسی۔ ہٹلر ءِ آیگ ءَ چہ پد بازیں لکاں یہودی کشگ بیت اور آیانی جینوسائیڈ کنگ بیت۔ پوریں ہٹلر کنٹرول ملکانی تہ ءَ یہودی وتی جان ءِ بچارینگ ءَ پہ جتا جتائیں ملکاں تچنت ءُ رواں۔ بازینے ہمدا امریکہ ءَ ریفیوجی بیت ءُ پناہ زوری، بلے بازیں یہودی فلسطین ءَ روتیں۔ برطانیہ اول سرا ایشاناں پترگ ءَ کلی، بلے پدا ہمے سلسلہ ءَ دارگ لوٹی، گڑا ہمے زمانگاں چہ اسرائیلی نیشنلسٹ موومنٹ ءِ بندات شروع بی۔ ءُ ہمے یکیں ٹیم ءَ 1940 ءِ آیگ ءَ گوں فلسطین ءَ ہم نیشنلسٹ موومنٹ ءِ بندات بوتگ ءُ فلسطینی مردماں ہم وتی ریاست ءِ ڈیمانڈ شروع کرتگ ءُ پدا 1948 ءَ برٹش سرکار ایشانی دیما سرنڈر کن ءُ گوشیت کہ من در کائیں، شما یہودی وتی ملکے جوڑ بکنے اور فلسطینی ہم وتی یک ریاستے اڈ بدئے، بلے اے کارا من کرت نہ کنی، اے ذمہ واری ءَ اقوام متحدہ ءِ کوپگاں دیاں۔ برطانیہ پدا ہمے ایریا یلہ کنت ءُ روت، یونائیٹڈ نیشن یک پارٹیشن پلانے جوڑ بیتیں کہ چنچو ایریا فلسطین ءَ دئیگ بیتیں اور چنچو ایریا اسرائیل ءِ واسطہ ایر کنگ بی۔ یونائیٹڈ نیشن وتی پارٹیشن پلان ءِ تہا 57 درسد زمین یہودیانی ہاترا کن گیشینیت ءُ 43 درسد فلسطینیانی۔ یروشلم پرچہ کہ سئے مذہبانی واسطہ مقدس ایں، عیسائیانی واسطہ، مسلمانانی واسطہ اور یہودیانی واسطہ یک مقدسیں جاگہے۔ ہمے سبب ءَ یونائیٹڈ نیشن اعلان کنت کہ یروشلم میان استمانی کنٹرول ءَ دئیگ بیتیں۔ یہودی ہمے پلان ءَ مننت ءُ وتی ملک ءِ نام ءَ اسرائیل ایر کناں، بلے دومی نیمگ ءَ ہمساہگیں درا عرب ملک کہ ہرچ چیز استاں، عرب اے پلان ءَ وش نہ اتاں۔ آیانی گوشگ ات، آیانی منگ ءَ کہ اے برطانیہ ءِ ہما سسٹم ایں کہ یک کالونیزم ءِ شکل ءَ مئے سرا مشگ بوگ ءَ ایں، پمیشکا آ اسرائیل ءِ ہلاپ ءَ جنگ بندات کناں۔ گڑا ہمے جنگ ءِ نام دئیگ بیتیں کہ فرسٹ عرب اسرائیل وار 1948۔ پنچ ملک ءَ چہ گیش یک کسانیں نوک جوڑ بوتگیں ملکے ءِ خلاف ءَ جنگ بندات کناں۔ بلے یہودی کہ اسرائیل ءَ نشتگ اتاں، آیاں زانتگ ات، آیاں 5 سال ءَ ساری دیستگ ات کہ باقی دنیا ءَ گوں آیاں چہ قسمیں رویہ کرتگ ات، ہٹلر چے وڑا آیاں کشتگ ات ءُ آیاں جینوسائیڈ کرتگ ات ءُ گوں ما شہ چے وڑیں کرد بوتگ ءُ مرچی درا عرب ملک ایشانی خلاف ءَ جنگ کنگ ءَ آیاں۔ آیاں سوچتگ ات ءُ آیاں جیڑتگ ات ءُ آیاں پیسلہ کرتگ ات کہ اگاں مرچی ما جنگ مہ کناں، زندگ مہ باں، گڑا ہچبر زندگ بوت کرت نہ کناں۔ گوں ہمے ایمان ءَ اے جنگ کناں، بلے حیرانگی ءِ گپ ایش انت کہ ہمے کسانیں نوکیں ملک ءَ اے جنگ کٹت ءُ دراہیں عرب ملکاناں شکست داتاں۔ 1949 ءَ وہدے کہ جنگ ہلاس بی، یونائیٹڈ نیشن ءِ پلان ءِ مطابق ءَ ہما جاگہ کہ فلسطین ءِ بہر ءَ کپتگ اتاں یا فلسطین ءَ دئیگ بوتگ اتاں، آیاں اسرائیل قبضہ کن۔ غازہ والا ایریا مصر ءِ کنڈ ءَ شتگ ات، ویسٹ بینک ءِ ایریا ات، آ تیوگ ءَ جارڈن ءِ دست ءَ کپی۔ ایشی مطلب ایش بوت کہ فلسطینیانی کرا وتی جند ءِ ہچ جاگہ پش نہ کپت۔ 7 لکھ فلسطینیاں وتی گس یلہ دئیگ کپت، دگہ دگہ ملکاں شت ءُ پناہ زورگ کپت۔ گڑا ہمے زمانگ ءَ ہمیشرا گوشتش کہ 1949، بزاں 49 ءِ فلسطینین ایگزوڈس۔ ایشی ءَ چہ پد عرب اور اسرائیل ءِ درمیان ءَ یک دگہ جنگے پاد کیتیں کہ اے جنگ 6 روچ ءَ تک چلیتیں۔ اے جنگ ءَ را بلے پدا ہم اسرائیل کٹی۔ اے جنگ ءِ کٹگ ءَ پد اسرائیل نہ تہنا غازہ، ویسٹ بینک ءَ قبضہ کن، بلکہ مصر ءِ اے تیوگیں پیننسولا ءِ سرا قبضہ کن۔ فلسطینی وتی جند ءِ ریاست ءَ لوٹگ ءَ اتاں، پمیشکا 1964 ءَ پی ایل او ءِ وجود دیما کیت۔ پی ایل او ءِ وجود ءِ دیما آیگ ءَ گوں پی ایل او مسلح جدوجہد بندات۔ سلاہ بندیں جدوجہد ءِ سرا یقین داریت اور مسلح جدوجہد ءِ ہر شکل ءَ وتی موومنٹ ءَ دیما کاری۔ ہمے سلاہ بندی ءِ سبب ءَ گڑا یونائیٹڈ اسٹیٹ بزاں امریکہ اور اسرائیل ایشرا یک ٹیررسٹ بزاں یک دہشت گرد تنظیمے قرار دیاں، بلے یک نیمگے کہ تو چارے یک تنظیمے پہ یک لہتیں مردمانی خاطرا بگندے دہشت گرد تنظیمے، بلے دومی نیمگا آ یک آزادی پسند تنظیمے چارگ بوتگ ات۔ پدا 1973 ءَ عرب اور اسرائیل ءِ درمیان ءَ دگہ جنگے بیتیں کہ اے جنگ، بلے اے جنگ ءِ تہا دگہ چوشیں خاصیں بدلی یے نہ یات۔ پدا 1974 ءَ پی ایل او آفیشلی ریکگنائز کنگ بیتیں، منگ بیتیں کہ اے فلسطینیانی نمائندہ تنظیمے۔ 1979 ءَ مصر اور اسرائیل ءِ درمیان ءَ گپ ءُ تران شروع بنتیں۔ مصر اولی ملکیں، عرب ملکانی تہا مصر اولی ملکیں کہ آ اسرائیل ءِ وجود ءَ ریکگنائز کنت ءُ آرا ایز اے ریاستے منیت ءُ قبول کنت۔ ہمے مذاکرات ءَ چہ پد ہما جاگہ کہ اسرائیل ءَ مصر ءِ قبضہ کرتگ اتاں، آیاں پدا مصر ءَ را واپس کرتنت۔ اسرائیل ءُ مصر ءِ کماشاناں نوبل پرائز دیگ بیتیں، بلے پد 2 سال ءَ چہ پد یکے پاد کیت ءُ مصر ءِ وزیر اعظم ءَ را ہمے ہاتر ءَ کہ کشیتیں کہ تو گوں پرچا گوں مصر ءِ وزیر اعظم ءَ یا گوں ریاست ءَ را منتہ ءُ آرا قبول کرتہ اور گوں ڈیل کرتہ۔ 1967 ءَ بگر تا کہ 1980 ءَ اسرائیل ءَ غازہ، ویسٹ بینک ءِ سرا قبضہ کرتگ ءَ۔ ہمے دورانی ءَ بازیں یہودی روت ءُ ویسٹ بینک ءَ وتی کالونیز جوڑ کنت ءُ سیٹلمنٹ کن۔ اسرائیلی سرکار ایشاناں باز کمک کنت ءُ اود ءَ جاگہ دئیگ ءَ۔ گڑا ہمے ہاترا ویسٹ بینک ءِ تہا، اے ایریا ءِ تہا یہودیانی یک مزنیں کساسے روت ءُ پرمیننٹ آباد باں۔ انٹرنیشنل کمیونٹی یہودیانی اے سیٹلمنٹاں رد کنت، ان لیگل گوشی، پرچا کہ اے سیٹلمنٹ اقوام متحدہ ءِ پارٹیشن ءِ پلان ءِ خلاف ءَ روگا انت ءُ فلسطینی ایشاناں کالونائزیشن مناں۔ حقیقتاً عرب وتی ملک ءَ ایز اے کالونی ٹریٹ کنگ بوگا اتاں۔ واقعی آیانی ملک یک کالونی جوڑ بوتگا۔ 1992 ءَ اسرائیل ءِ دگہ یک وزیر اعظمے کیت انت کہ آئی نام ات یتزہیک ریبن۔ ایشی گوشگ ات کہ پی ایل او یک دہشت گرد تنظیمے نئے، آ وتی یک ریاستے لوٹگا یاں، مارا آیانی ملک دئیگ بہ بی۔ اسرائیل پی ایل او ءَ را آفیشلی ریکگنائز کن، ایشی بدل ءَ پدا پی ایل او ہم آفیشلی اسرائیل ءَ ریکگنائز کن۔ We who have fought against you, the Palestinians, we say to you today, in a loud and a clear voice, enough of blood and tears. Enough! ہمے دہ بیت 1993 اوسلو ایکارڈ۔ اولی رند ءَ اے دوئیں ملک یکجا ننداں ہبر کناں کہ چون ما وتی ریاست ءَ بہر ءُ بانگ بکناں، چون ما وتی سرزمین ءِ ٹکراں بگیشیناں، چہ وڑا فلسطین ءُ اسرائیل ءِ جتا جتائیں ریاست گوں امن ءُ ایمنی ءَ، گوں مذاکرات ءَ، گوں نندگ ءُ گپ ءُ ہبر ءِ سرا بگیشیناں، دو جتائیں ریاست جوڑ بکن۔ ہمے زمانگ ءَ پدا فلسطین چہ اسرائیلی ریاست ءِ نیمگ ءَ منگ بی، گڑا ہمے فیصلہ کنگ بی۔ فلسطینی جتا جتائیں ٹکرانی تہا آباد اتاں، بلے یہودی درا یک جاہ ویسٹ بینک ءِ ایریا ءَ قبضہ کرتگ ءُ نشتگ اتاں۔ اے ویسٹ بینک ءَ را سے ایریانی تہا بہر کنگ لوٹاں، اے ایریا، بی ایریا اور سی ایریا۔ اے ایریا ہما بیتیں کہ آ فلسطین ءِ کنٹرول ءَ بی، بی ایریا ہما بی کہ آرا اودا فلسطین اور اسرائیل دوئیں کنٹرول کناں، وہدے کہ سی ایریا را تہنا اسرائیل وتی کنٹرول ءَ داری۔ 1994 ءِ یونائیٹڈ نیشن ءِ پارٹیشن پلان ءِ گپ ءُ سک باز دوریں گپے۔ فلسطینیاں لہتیں زمینی حسابی ٹکر رسی کہ ویسٹ بینک ایریا یا کہ غازہ ءَ وتی ریاست جوڑ بکناں۔ اے ٹکر کہ یکے دومی ءَ چہ دور انت ءُ جتا جتا آں، اے چے وڑا یک ریاستے جوڑ بوت کرت کناں، آ وہد ءَ من نزاناں اشاں چے سوچتگ ءَ۔ بلے فلسطینیانی آبادی بہر ءُ بانگ ءَ اور یہودیانی درا یکیں ٹکا، یکیں جاگہ، ہر جاگہ کہ نشتگ اتاں، گوں بازیں آبادیاں یکجا نشتگ اتاں۔ بلے شریں گپ ایش ات کہ اسرائیل اور یہودی اے زمانگ ءَ پہ امن ءُ ایمنی نندگ ءُ مسئلہ ءَ را پہ گپ ءُ حال ءِ سرا حل کنگ ءَ سکا باز نزیک ءَ اتکگ اتاں اور یک پر امنیں حلے شوہاز کنگ ءِ ہاترا ہمے کردانی سبب ءَ 1994 ءَ یاسر عرفات اور اسرائیل ءِ وزیر اعظم ءَ را نوبل پرائز دئیگ بو۔ مڑاداراں، قصہ ہمدا چہ الٹا بیت ءُ کلٹی زوریت ءُ چپ بیت ایں، وہدے کہ اسرائیل ءِ یک کٹر مذہبی مردمے پاد کیت ءُ اسرائیلی وزیر اعظم ءِ سرا حملہ کنت ءُ آرا کشی۔ 1995 ءَ یک انتہا پسند یہودی کیت ءُ اسرائیلی وزیر اعظم ءِ سرا پستول ءِ سرا تیر جنت ءُ آرا کشی، پرچا کہ انتہا پسند یہودیانی منگ ات ءُ آیانی گوشگ ءَ کہ ما تیوگیں علاقہ ءَ اسرائیل جوڑ کناں، فلسطین ءِ ریاست ءِ وجود ءَ لوڑیناں۔ چہ ہمے واقعہ ءَ چہ پد 1987 ءَ مسلمانانی نیمگ ءَ چہ یک حماس گروپے ءِ وجود دیما کیت انت۔ حماس والانی گوشگ ءَ کہ اے پی ایل او کمو چو زیادہ سیکولر بوگ ءَ آں، گوں اسرائیل ءَ باز مذاکرات کنگ ءَ آں، بلے حقیقت ءَ ما اسرائیل ءَ ہوں دنیا ءِ نقشہ ءِ سرا گندگ نہ لوٹاں، پمیشکا حماس گروپ وتی موومنٹ ءَ بندات کنت ءُ وتی شکل ءَ دیما کیت انت۔ 1994 ءَ ہمے دوئیں ریاستانی مذاکرات کہ دوئیں ملکانی درمیان ءَ بوگ ءَ اتاں، اے دوئیں ملکانی تہ ءِ مردمانی یا کہ اود مخلوقاتانی اندر ءِ قوم پرستی ءَ را زندگ کو۔ ما وت ما وت اڑاند پیدا کو، پمیشکہ یہودی، فلسطینی وتی وتی ملک ءِ تہ ءَ وتی پارٹیانی خلاف بوتاں۔ حماس نہ تہنا 1996 ءِ فلسطینی الیکشناں ووٹاں بائیکاٹ کن، بلکیں وت کش بمبنگ، فدائی حملہ اسرائیل ءِ سر ءَ شروع کن۔ ہمیدا چہ دوئیں ملکانی نیمگ ءَ انتہا پسندی ءِ جنگ ءُ جدلی ءِ یک دگہ آسے روک بی۔ دوئیں نیمگاں چہ نفرت ءِ آس گیشتر روک کنگ بی۔ 1995 ءَ چہ دوئیں نیمگاں نفرت ءِ جنگ شدت زوری۔ 2002 ءَ بازیں پروٹسٹ بنت کہ ایشانی تہا سدانی حساب ءَ مردم جنگ بنت و کشگ بنت۔ حالات پد ہمے نز ءَ کایاں کہ اسرائیل وتی قبضہ کرتگیں جاگہاں، بزاں ویسٹ بینک ءِ ایریاہاں باڑ کاں، چیک پوائنٹ بازیں جاگہاں جنت پہ سیکورٹی ءِ خاطر ءَ۔ فلسطینیانی اودا نندگ یا درآیگ و آیگ ءِ سرا گیشتر جنجالی بیت ایں۔ پہ 2006 ءَ حماس گروپ الیکشن ءَ روت، کٹیت، پی ایل او را شکست داں، 132 ءِ تہا 74 سیٹ کٹی۔ 2007 ءَ فلسطین ءِ تہا ہمے دوئیں پارٹیانی نیما سول وار شروع بی۔ اے دوئیں پارٹیانی سپورٹر وت ماں وتا مڑگ ءَ لگاں۔ 2002 ءَ اے جنگ ءَ را بیٹل آف غازہ ءِ نام دئیگ بی۔ فلسطین ءِ جند دو حصہ ءِ تہا بہر بی۔ غازہ ایریا حماس ءِ کنٹرول ءِ تہا کیت و ویسٹ بینک ایریا فتح یا کہ پی ایل او ءِ کنٹرول ءَ روت انت۔ ویسٹ بینک ایریا ءِ تہا بزاں اودا کہ پی ایل او ءِ کنٹرول ءَ انت، اودا جنگ اے رنگ ءَ نہ بی چوش کہ غازہ ءِ تہا بی۔ اودا کہ بزاں حماس ءِ کنٹرول ءَ انت، اودا جنگ ءِ شدت تاں روچ مروچی است انت۔ انگت تک اے جنگ روگ ءَ انت۔ تاں کجا روت انت اور دنیا ءِ کجام کجام ملک ایشی تہا اواراں، سپر پاوراں چہ بگر یا کہ کسانیں لیول ءِ ملک، درہا اے دوئیں جنگانی تہا اواراں۔ ہمے قصہ ءَ کہ بنیاد چون شروع بوتگ ءَ، اے دوئیں ملکانی دراہیں دنیا اے جنگ ءِ بہرے جوڑ بوتگ۔ ایشانی تہا ہچ شک نیست انت کہ اسرائیل ءَ آتک و فلسطین ءِ سرا ناجائز قبضہ، اور یہودی ہوں ہما قومانی تہا زانگ بنت اور اسرائیل ہما ملک زانگ بی کہ یہودی چہ دگہ ملکاں اشاں مائیگریشن کرتگ و آہتگ و دگہ ملکانے، دگہ ملکے سرڈگار ءِ سرا قبضہ کرتگ و آ ملک ءَ را وتی کرتہ اور دومی ملک ءِ بزاں فلسطین ءِ وجود ءِ لوڑینگ ءِ پشتایاں۔ روچ مروچی تک اسرائیل ویسٹ بینک ءِ سجیں ایریا ءَ وتی کنٹرول ءَ کنگ لوٹ۔ تو اگر نقشہ ءَ بچارئے کہ کجا کجا یہودی نشتگاں، چچو مزنیں آبادی ءَ یا کہ یکیں جاگہ نشتگاں اور ہما ٹکرانی تک کہ فلسطین نشتگاں، آ چچو کسان کسان ٹکرانی تہا بہر و بانگاں۔ مروچیگیں مئے اسرائیل اور عربانی قصہ ہمدا چہ آسر بیت کہ اے چہ کجا شروع بوت اور کجا تک روگ ءَ۔ من امید کناں شما سرپد بوتے، بلے اگاں کسے ءَ مئے گدان ٹی وی سبسکرائب نہ کرتہ، الما ایشی را سبسکرائب بکنے۔ منتواراں۔